نپاک نبی اگو گشتی امین می حوض کوثر قیامت روچا کہ یہ آبا مبارک علی آئی گلاس امین کسن چوک آسمان استار امین کے آسمان استارا حوض کوثر گلاس امین کسن برا حوض کوثر کے نبی بارک امتی راپد حضرت خدیجہ واجہ کو گشتی علی آدھ بارکنو تھوئے مسلمان تھی نبی نشتہ بے مدینہ جنت نقشہ بیانہ کر فاروق اعظم رضی اللہ عنہ گشت مبارک بھی علی طرح چن کسین عظیم منصب طرح رستہ حوض کوثر دنیا پا آپا دا پشکن تچی قیامت دا پھڑی آپ برسی حوض کوثر پا عاشقانے پا مومنانے پا نبی غلامانے پر نتو خیروہ نہیں ہما کسے کی دا پا نبی سوتا ہما کس کی دا پا نبی درد وارتا ہما کس کی دا پا نبی لال کتا دلیتا یہ رنگے مچ حضرت عمر رشید علی تھی مبارک بھی ترہ چنک سے شانے تھی ماشاءاللہ وہ دا حوض کوثر گلاسانی بار کنو تھوئے مجھتے عمر ترہ یا رام بدی کس سے ترہ دوست مداری کس ہمیں گلاسی ندی کس سے ترہ دوست مداری کس ہمیں یک گلاسی ندی حوض کوثر ہما مردمان دستگا بھی یک چمے روشنی حضرت علی بھی یک چمے روشنی حضرت عمر بھی پورا یہ آپ ہما مردمان دستگا بھی ہما مردم کہ حضرت عمر ہی نامہ چڑھن آؤ تھی قسمت تا بگرے ہو ہما کہ حضرت علی نامہ بد شکل آپ ہو تھی قسمت تا بگرے ہو خوش نصیب انت حد سنت دری ربی ماشاءاللہ یک چمے دیدک حضرت علی یک چمے دیدک فاروق اعظم